أستو قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. سب سے پہلے میں انتہائی مشکور ہوں پوری محفل انتظامیہ کا اور جنہوں نے سرکار کی اتنی خوبصورت محفل سجائی. اب میں چونکہ ٹائم بہت زیادہ ہو چکا ہے, میں ناموں سے واقف بھی نہیں. رضوی بھائی نے ماشاءاللہ شہنشاہ ناقابل بڑے خوبصورت انداز میں اپنی حاضری پیش فرما رہے تھے. حضور کی بارگاہ میں اس یقین اس محبت کے ساتھ مل کے اس نظریے سے درود پاک پڑھیں کہ ہم پڑھتے ہیں اور ہمارے آقا جی سنتے ہیں. کیا پتہ اس خوبصورت محفل کے صدقے ہمیں مدینہ کی حاضری نصیب ہو جائے. دایاں ہاتھ بلند کر کے بلند آواز کے ساتھ درود پاک پڑھ لیں. صلی اللہ علیک یا صلی اللہ علیک یا سیدی یا رسول اللہ وعلیک و صحابیک یا سیدی یا حبیب اللہ. ہم کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں, خدا گواہ ہے زمانے پہ چھائے بیٹھے ہیں, خدا گواہ ہے زمانے پہ چھائے بیٹھے ہیں. مل کے پڑھیے صلی اللہ علیک یا حاضری کا آغاز بڑی خوبصورت حمد باری تعالیٰ سے پیش کروں گا. رضوی بھائی نے شروع میں جو الفاظ کہے انہی الفاظ کے ساتھ حمد باری تعالیٰ کے الفاظ بڑے خوبصورت انداز میں مل کے آپ سب نے میرا ساتھ دینا ہے اور ایک خوبصورت صدا لگانی ہے اور مل کے تو رحیم بھی تو کریم بھی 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 میرے مولا ہاں میرے مولا سن لے میری صدا تو رحیم بھی تو کریم بھی تو رحیم بھی تو کریم بھی تو رحیم بھی تو کریم بھی میرے مولا ہاں میرے مولا ہاں میرے مولا سن لے میری صدا تو رحیم بھی تو کریم بھی تو رحیم بھی تو کریم بھی چھولی بیچ خطاما تو بخشن گھر بڑا تیری چھولی بیچ خطاما تو بخشن گھر بڑا میں پہ قسم مجبور سوالی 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 سخی تیرا دربار بڑا مینو تیرے نبی دا واسطہ مینو تیرے نبی دا واسطہ بڑا بڑا واسطہ دے رہے ہیں اس بھی بھائی ڈاکٹر صاحب میرے خیال ہے اس تو بڑا واسطہ کوئی نہیں محفل دے وچ آئے ہو دل دے وچ نیک حاجات لے کے آئے ہو اے واسطہ دیکھ کے ویکھو اپنی حاجات پوریا ہوندیاں ویکھو ہاتھ اٹھا کے لہرا کے مل کے ہر بندے نے کہنا ہے تینو تیرے نبی دا واسطہ تینو تیرے نبی دا واسطہ تینو تیرے نبی دا واسطہ میرے مولا کر دے معاف خطا
तू रही मैं भी ये तू करी मैं भी ये तू रही मैं भी ये तू करी मैं भी ये मेरे मौला आ मेरे मौला सुन ले मेरी सदा तू रही मैं भी ये तू करी मैं भी ये तू रही मैं भी ये तू करी मैं भी ये कमावन वाले असाया अजीज तेरा पैदावा कर्म कमावन वाले असाया अजीज तेरा पैदावा शर्मोती अमला बल्लो बोल चंगा टेड़ावा कर्म कमावन वाले असाया अजीज शर्मोदी ये अमला बल्लो बोल चंगा टेड़ावा मेरी रगमत दी कोई गत नहीं अल्लाह तेरी रगमत दी कोई गत नहीं भावे बेगत मौला तेरे गुना सुन ले मेरी सदा तू रही मैं भी ये तू करी मैं भी ये तू रही मैं भी ये तू करी मैं भी ये तू रही मैं भी ये तू करी मैं भी ये मेरे मौला मौला मेरे मौला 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 मौला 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 मेरे मौला मेरे मौला मौला मेरे मौला मेरे मौला साईं तू ही मेरा सच्चा साईं तू है मैं तेरा बंदा तू ही मेरा मौला साईं तू ही मेरा मौला साईं तू ही मेरा मौला साईं साईं तू ही मेरा सच्चा साईं तू है मेरा सच्चा साईं तू है मेरा सच्चा साईं तू है साईं तू ही मेरा सच्चा साईं तू है सुभान अल्लाह सुभान अल्लाह माशाल्लाह दुबई साउंड सिस्टम बड़ा खूबसूरत साउंड ऑपरेट करने इसकी थोड़ी सी हाइस बढ़ा दें और जिक्र की माइक सेट कर दें कहते सुभान अल्लाह सुभान कोराम शरीफ जिस तरह मनु भाई ने हुक्म किया है सब दा मालिक अल्लाह सब दा मालिक अल्लाह हाथ किदे दित्तो इने ए जुबाना किदे दित्ती होई इने अल्लाह नु ओ जुबाना ओ हाथ बड़े पसंद है जेड़े ओदे नाम ते बुलंद हो जांदे ने मेरे ख्याल नाल उन हाथां दा उन जुबाना दा कोई फायदा नहीं ਜਿਹੜੀ ਦੁਨਿਆਵੀ ਕੰਮਾਂ ਵਾਸਤੇ ਤੇ ਬੁਲੰਦ ਹੋਣ ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਔਰ ਉਸਦੇ ਰਸੂਲ ਦੇ ਜ਼ਿਕਰ ਵਾਸਤੇ ਬੁਲੰਦ ਨਾ ਹੋਣ ਹੁਣ ਸ਼ਰਮਾ ਕੇ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਆਸ਼ਿਕ ਢਿੱਲਾ ਪੈ ਨਹੀਂ ਸਕਦਾ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸਭ ਦਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾਹ ਸਭ ਦਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾਹ ਸਭ ਦਾ ਖਾਲਿਕ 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 ਅੱਲਾਹ ਬੋਲੋ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ Allahu Allah, Allahu Allah, Allahu Allah, Allahu Allah, Allahu Allah, Allahu Allah, Sabda Malik Allah, Sabda Malik Allah, Sabda Malik Allah, Sabda Malik Allah, Toh Jagdi Har Ik Chain De Vich Oda Noor
تجلّا سب دا مالک اللہ سب دا مالک اللہ سب دا مالک اللہ سب دا مالک اللہ میرا مالک میرا مولا اونچیاں شاناں والا اونچیاں شاناں والا میرا مالک میرا مولا اونچیاں شاناں والا اونچیاں شاناں والا ہر ایک دا او پالن کرے ہر ایک دا او پالن کرے ہر ایک دا او سہارا ہر ایک دا او سہارا میرا مالک میرا مولا اونچیاں شاناں والا اونچیاں شاناں والا ہر ایک دا او پالن کرے ہر ایک دا او سہارا ہر ایک دا او سہارا او تا کوئی شریک نہیں جگ تے او تا کوئی شریک نہیں جگ تے او اصلا کوئی کلا سب دا مالک اللہ سب دا مالک اللہ بولو سب دا مالک اللہ سب دا مالک اللہ اہلے ذوق اور اہلے سمجھنے والے لوگ بیٹھے نے گل نو سمجھدے نے جڑے لوکی کہندے نے صرف اللہ کوئی مرشد نہیں کوئی گل نہیں کوئی بات نہیں ہونا واسطے ہے شعر سمجھن والا میری گل سمجھے گا شعر کی لکھدا ہے کہ لکڑی دے نال لویا ترد ہے لکڑی دے نال لویا ترد سچے کول پرانے سچے کول پرانے نسبت باجو مرشد باجو کچھ نہیں لبدا مرشد باجو کچھ نہیں لبدا کہہ گئے لوگ سیانے کہہ گئے لوگ سیانے لکڑی دے نال لکڑی دے نال لویا تردا سچے کول پرانے سچے کول پرانے نسبت باجو مرشد باجو کچھ نہیں لبدا مرشد باجو کچھ نہیں لبدا مرشد باجو جڑو رکھے مرشد نے مرشد والا ہاتھ اٹھایا ذرا ہاتھوں جھنڈے بنا کے لہرا کے مل کے کہنا ہے مرشد باجو کچھ نہیں لبدا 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 کہہ گئے لوگ سیانے کہہ گئے لوگ سیانے کیمرامین کیمرہ گھما ان عاشقاں دے ہاتھ کیچ کر مل کے کہنا ہے جے تو رب نو راضی کرنا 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 سب دا مالک اللہ سب دا مالک اللہ سب دا مالک اللہ سب دا مالک اللہ اللہ سب دا مالک اللہ سب دا مالک اللہ بولو اللہ ہو اللہ اللہ ہو اللہ اللہ ہو اللہ اللہ ہو اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ ادنا علی مدنی مئی منو کو میں وہ پیش کرنگا درود پاک پڑھو بلند آواز نال صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ کا یا حبیب اللہ
ذکر دے وچ گوئی کرنا اللہ کہ رضوی بھائی نے جس طرح گل شروع کیتی ہے میرا دل چہرا میں اس طرح ہی پڑھدا جاواں کہہ دے سبحان اللہ کی کہنا ہے اللہ بلند آواز نال کی کہنا ہے اللہ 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 بولو اللہ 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 پتایا پنڈ والا پتایا پنڈ والا پتایا پنڈ والا پتایا پنڈ والا بندے گل لانا بندے گل لانا کم لانا اللہ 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 کچھ بھی نہیں ساری گل تیرے پیر دی اللہ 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 جیتا جگ پروانا جیتا جگ پروانا جیتا جگ پروانا جیتا جگ پروانا بابا جگراتا جڑا بی بی زارا دے ناں تے ہاتھ بلند کرو تے مقدر بلند کر دے مل کے او بابا جگراتا او بابا جگراتا او بابا جگراتا اس نے دتنا نائے اللہ او اللہ او اللہ اللہ او اللہ اللہ او اللہ او اللہ اللہ او کافی کثیر تعداد دے وچ تشریف فرمانے بڑا خوبصورت کلام میرے ذہن وچ آیا میں نے توجہ چاہ دے میں پیش کراں گا کہہ دے سبحان اللہ جدوں حضرت دائی علی ماں آپ صلی اللہ علیہ وسلم نو گود وچ لے کے لوری دیندی سن چہرہ تکدی سن تے کی کہندی سن کہہ دے سبحان اللہ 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 او جانا تو میرے گھر کا لوری دیتی ہے جالا تو میرے گھر کا حلیمہ لوری دیتی ہے میرے نوڑے نظر سو جا حلیمہ لوری دیتی ہے میرے نوڑے نظر سو جا حلیمہ لوری دیتی ہے اللہ گو اجالا تو میرے گھر کا حلیمہ لوری دیتی ہے میرے نورے نظر
نعرہ حیدری کیونکہ ٹائم بڑا مختصر ہے میں اپنی حاضری کا آخری کلام پیش کر کے اجازت چاہواں گا نعرہ حیدری کلام دا عنوان ہے حسین زندہ باد کی کہنا ہے کی کہنا ہے حسین گج وج کے مولا حسین دا ذکر کریا کی کہنا ہے حسین زندہ باد کیونکہ یزید کل بھی مردہ سی یزید اج بھی مردہ ہے حسین کل بھی زندہ سی حسین اج بھی زندہ ہے الحمدللہ ساڑا یقین تے ساڑا ایمان ہے ہن شرما کے نہیں حسینی بن کے گج بج کے مولا حسین دا ذکر کرنا کی کہنا ہے حسین لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آبادے لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آبادے حسینیت اٹھا کے مل کے حسین زندہ باد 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 پڑھ کے کلمہ حق تکی دین نو آزاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد اذان وچ نماز وچ سجود وچ حسین حدیث وچ تاریخ وچ قرآن وچ حسین قرآن وچ حسین قرآن وچ حسین ہر چیز وچ میرا حسین ہے اذانہ وچ نمازاں وچ حدیث وچ تاریخ وچ ہر چیز وچ میرا حسین ہے پھر شرماندے کیوں ہو ہاتھ اٹھا کے مل کے مخالفت کرے جیڑا مخالفت کرے جیڑا مخالفت کرے جیڑا مخالفت کرے جیڑا یزید دی اولاد حسین زندہ باد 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 یزید اپنی زندگی نو شرمناک کر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا یزید اپنی زندگی نو شرمناک کر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا ہن میں نہیں کہنا کوئی کہے حسین زندہ باد یا کوئی ہاتھ بلند کرے کیونکہ ہن اوہی بولے گا جنوں میں گل حق لگے گی سٹیج تو لے کے او آخری بندے تک جڑے میرے بھائی کھڑے نے ہاتھ اٹھا کے مل کے ایک واری صدا لانی حسین زندہ باد کیونکہ قیامت والے دن ہاتھ بھی بولن گے اے زباناں بھی بولن گیاں مولا اے حسینی ہاتھ نے اے حسینی زباناں دیاں نے بخشش کر دے مل کے یزید کل بھی مرد سی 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 تے اج بھی مرد آباد حسین زندہ باد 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 ہر کچھ ہر نگر نگر گھر گلی گلی مل کے مارو سارے نارا نارا آخری نعرہ لانا ہے نعرہ حیدری مل کے دم مست کلندر دم مست کلندر دم مست کلندر میرے دل دے اندر ہاتھ اٹھا کر بولو شرما نہ چھوڑو گج بج کے بولو پنج نعرہ پینتنی سوا لاکھ نعرہ حیدری اپنی پاک بارگاہ میں قبول ہے سہیل افضل سیالوی صاحب کو ابھی آپ نے سماعت فرمایا غلامان مصطفیٰ